ہسٹری میکر بلوچی۔ تو ایڈٹ کنگ بکن، پدا اے منی بجا من ترا گوشگا، ایشی یار منا انچو اسحاق خاموش دل پروش کت، یقین کنے، من وتی کاپی، من سے کاپی وتی سوت۔ چہ سوت؟ چوشیں، من شو بے عقل کنن، من ماما کہ اودا مردم ذہن گیشتر پچ بیت۔ ما وتی گپ جناں کہ ما وتی، منی ذہن گیشتر پچ بوتگ۔ من یاسین آزاد بوتگیں، یاسین آجو گوشاں۔ ہاں۔ آ ٹیم آزاد ءَ۔ ہمے دور ءَ مئے کرا بسمل بھی اتکا بوتگ، ہمودا کڈان ءَ۔ واجہ گل محمد وفا اتکا بوتگ ہمودا۔ گڑا ما ڈن ءَ در اتکیں۔ مئے جندے، من وتی گپ جناں، منی جندے محنت ءَ چہ پیرل محنت سک باز گیشتر ایں۔ صحیح۔ اگاں مارا اے جاگہ دلبڈی گیشتر داتہ، اے راہ نیمگ من جند پیر محمد پیر۔ ہاں۔ گڑا آ ٹائم ءَ مطلب شما پدا نوں اے و بندات ایں، شاعری بندات ایں، مئے دل ءَ ما گوں ما کوہ کپ کنیں۔ ادب توکا ما وتی ادب ءَ مئے کوہنیں شاعری دیما بریں۔ شاعری و یکے کہ کوہن نہ بی۔ نہ بی۔ آہانی توکا لائکو بھی ہستیں، آہانی توکا زہیروک بھی ہستیں، آہانی کرا لیلو بھی ہستیں، تنکا مئے ماتاں یاتاں۔ ہاں۔ اگاں بے وانندہ سجا، مئے ماتاں انگا یاتاں، انگا چکے پیدا بیتیں، گوانزگا مات نندی یا یک۔ ہسٹری میکر بلوچی۔ اودا دگہ چشیں مثلاً ادبی لبزانکی و گال و مال اے ٹیم ءَ مئے کرا نہ بوتہ، بلے مئے کرا استادیں مردم بوتہ و یا واجہ یار محمد ساکن، ہاں۔ پیرل شیتگری، پیرل شیتگری۔ صحیح۔ و چہ ایشاں پد مئے نزیک تریں واجہ شرتریں استاد کہ مئے کرا بوتہ کہ مارا آئی ءَ ادب ءِ نیمگ ءَ دلبڈی داتہ و اے راہ ءَ آرتہ، ما گل محمد وفا دیتہ و اتکگ اے راہ ءَ۔ اچھا۔ اے گل محمد وفا ہمے زمانگ ءَ شمئے میتگ ءَ؟ اے، جی ہاں، اے ٹیم ءَ مئے میتگ ءَ بوتہ، ٹیچر بوتہ۔ اے ہمودا مئے علاقہ بوتگ، ہمدا مزاری کہن ءَ تو اتکگ بگندے ایشانی جاگہ ءَ۔ ہاں، بالکل۔ ہاں۔ گڑا گل محمد وفا ہمدا کہ ٹیچر ءَ، ہما بیٹک ءَ داشتگ ات وتی ناکو ءَ، گڑا ما شپ ءُ روچ گل محمد وفا ءِ کرا اتیں۔ خیر، ما و آ ٹیم ءَ شاعر نہ اتیں، شاعر ہما ءَ۔ صحیح۔ گل محمد وفا صاحب ءَ۔ شما وانگ ءَ اسکول ءِ زمانگ ءَ؟ اے نہ، اے زمانگ ءَ تو بزاں ما کالج، جی ہاں، کالج ءَ وانگ ءَ بوتگ، جی کالج ءِ زمانگ ءَ صحیح۔ ما 2 سال کالج ءَ وانتگ، بلے گڑا ہمے زمانگ ءَ گل محمد وفا اودا اتکگ ءَ، ما وتی گیشتر وہد ہمودا گل محمد ءِ کرا گوازینتگ۔ صحیح۔ گڑا ہمدا چہ مئے شوق مثلاً بندات شما چون زانت کہ پیسرا زانتگ کہ گل محمد وفا شاعرے یا دگہ مردمے یا کسے شمارا گوشت کہ گل محمد وفا نام شاعرے است؟ یا چو زانتا شما میتگ ءَ روت کہ یہ درو ناکو ہمے دا بوتگ۔ ہاں۔ بلے شمارا کسے گوشتگ کہ گل محمد وفا شاعرے، نوں شما ایگو نزیکی کت یا اگاں نا انچو ملک مردمی ای نزیک شت؟ نہ، مئے وا خیر ملک مردمی، مئے سنگت، مئے سیاد، مئے قوم، مئے واجہ، مئے کسے سجے، مئے سکے نزیکی گل محمد وفا۔ بلے، بلے۔ درآمد نہ نا، صحیح۔ مئے وتی نزیکی۔ او ما جی ہاں، یہ چیز سرپد بوتے کہ ما زانتا گل محمد وفا شاعرے و شر شاعرے۔ صحیح۔ گڑا ما ایشی کرا باز نند و نیاد کتا، ہمدا چہ مئے شوق شروع بوتا۔ نوجوان وفا۔ وفا۔ آ زمانگ شمئے کرا کر و کشاں دگہ، شمئے سنگت شاعر دگہ کئے و کئے تا؟ ای و سینئر تا، یار احمد ساکم دگہ شمئے ہم عمر شاعر کئے و کئے تا؟ مئے عمر یک یاسین آزاد ہیں، آجو گوشاں، یاسین آجو، جی ہاں۔ ہاں، ہاں۔ ما سک پرے کہ سنگتی بوتا منی و صمد ساگر بوتا یکے، دگہ یکے امام بخش یاد بوتا، امام بخش ارمان، پولان موج، ہاں۔ او پیرل، بلے پیرل گون خیر ما زیادہ انچو چینک تے، بلے میں زیادہ کلوز بوتا امام بخش ارمان بوتا، پیر محمد پیرل ملکی باگی ہے گوشگئے؟ جی ہاں، پیر محمد پیرل ملکی باگی بوتا، یاسین زیدی بوتا۔ ہاں، ہاں۔ اے بزاں مئے کر و کش سنگت ہمے بوتگاں۔ شما ہمے زمانگ ءَ پیرل ءَ کہ تو نام گپت تو دا مرزی کہ استیں باز جوانیں انسانیت مئے سنگتے۔ شما لبزانکی گہبودی گل جوڑ کتگ ات یک زمانگے۔ اے چونی ءَ جوڑ بوت شما؟ ہمدا چہ کہ گندے من بندات کو من گو گل محمد وفا ءَ مئے سنگتی بو، گڑا گل محمد وفا پدا لہتے سال چہ بعد شو، پدا پوسٹ بو آنگو شو، من گو تمپے نیمگا۔ تمپے نیمگا، ہاں۔ گڑا آ جاگہ خالی بو مئے۔ ما سربت کو بوتے لازم، شاعر مردم انچو بی نا، سربت کو بو۔ گڑا مئے سر کا پیرل، خیر شاعر مردم، ادا دیوانے، اودا دیوانے، ادا سنگتی، مثلاً پکنک، اودا پکنک، ما ہمے وڑے پیرل ملک باگی، گونا منی سنگتی دوستی بو۔ گڑا ما پیرل زیت نشتگ تے لہتے سنگت تے، ما یک ہمے گلے کہ گہبودی گلے نام تو گئے، ما گہبودی گلے بندات چمد شروع کو۔ صحیح۔ ما باز دیر ءَ ادا کار کتہ، 2 سال، 3 سال منی اللہ ما کار کتہ، ایشی توکا گہبودی گلے گا۔ صحیح۔ گڑا ما انچو ترا گو کہ ما لازم چین مردمانے۔ ہاں، صحیح۔ انچین پدا نوں ای و بندات ہیں، شاعری بندات ہیں، مئے دلا ما گو ما کوہ کپ کنیں۔ ادب توکا ما وتی ادب دیما بریں۔ شما چاپ بوگا اے ٹیم ءَ دگہ کتاب چاپ بوتگ تو؟ نوں کہ شروع ات اصلا ما ہچ چاپ نہ بوتو۔ ہچ چاپ نہ بوتو جی۔ میں بندات شروعات ما کر بغیر ہم ردیف کاپیاں تو میں تئی کر چیر نہ دیا۔ تو بسن کہ شاعری تو کما نوں کہ سکگا ہے ما، بس سکگا چی گوشے۔ گل محمد وفا تو دار آوا چونی مردمے تو دیتگا۔ آئی نوں مارا لے بیان وڑا سوج و نہ داتگ۔ صحیح۔ اے ما چہ وتی جندے محنت ءَ، مثلاً اسحاق جان، ما وتی جندے محنت، ما سک باز محنت ءَ شاعری ءِ سرا اصلا۔ حقیقت ءَ ما، مئے شاعر استاد کہ اگر بہ بیت گل محمد تو بزاں کہ چیز سکار نہیں۔ صحیح۔ اچھی، اچھی نہیں۔ گڑا گہبودی گل ءَ شما کئے کئے تئی سنگت ءَ شما؟ آؤ، مارا شہر کو گہبودی گلا۔ پیر محمد پیرل مئے کہ آ مئے صدر گوشے، ما صدر وتی لیکے، جہل ما تے ہمارا سینئر ترا شر، آئی شر شاعری، آئی کرا باز مرد اتکا بوتا، عبید شاد اتکا بوتا، بیزن صبا اتکا بوتا۔ اٹ ما بھی کسان تو کالج دور وانگا تا ابھی۔ پیر محمد پیرل سک، پیر محمد پیرل ملکی باگی۔ ہاں، پیر ملکی باگی۔ باز جوانیں مردمے آ۔ صحیح۔ سکیں جوانیں مردمے تو سر کہ باز، آئی ادب باز خدمت کو بزکارا۔ ادب خدمت ہمشی کہ تو سنگت وتی کرا کائے، صحیح۔ جاگہ دیے، نان دیے، مثلاً آنی سنگتی و ہمیں وڑی چیزی ہاں، تے۔ بالکل، بالکل، بالکل۔ مئے جندے، من وتی گپ جناں، منی جندے محنت چہ پیر محمد پیرل محنت سک باز گیشتر ہیں۔ صحیح۔ اگاں مارا اے جاگہ دلبڈی گیشتر داتہ، اے راہ نہ، من جند پیر محمد پیرل۔ پیر محمد پیرل۔ ہاں۔ گڑا آ ٹائم ءَ مطلب شما گڑا نشتے، مطلب مشاعرہ کو، دیوان کو، یکی دومی کرا شعر وند، یہ شعر اگاں اصلاح کنگے کسے ءَ دات، گڑا شمئے میان ءَ کئے کئے تا مردم کہ آنس شعر اصلاح کت؟ صحیح گوشے۔ ہمے دورا شعر یکی کہ پیر محمد پیرل ءَ مانا چیز، مانا چیز سینئر ترا، یہ شاعری اے ٹائم شعر پکا ہے، ہر چیز تر۔ مثلاً ردیف قافیہ بغیر یا کنے تو کہ ہما اصطلاحاتی چیز ہستا۔ آ من چیز شتر، ما انو کہ سکگا اتو نا۔ بلے ما اے ٹائم من بھی شر بیگا اتو پیرلے مثلاً دست چیرا ما شر بیگا اتو اور اے ٹائم پیرل بھی اصلاح کتا، من بھی اصلاح کتا۔ تو زانے شروع بندات تو کتا وا۔ صحیح۔ بلے گڑا ہمے وڑی مردم دیما آرتا، ایشانی توکا مئے شاہد ارمان یکے ہستا، شکیل قادر یکے ہستا۔ شکیل قادر آپ سے۔ او یاسین زیدی، او گپور سما، صمد ساگر، اے من برتگاں گوں لہتے وتی بازاری من برتگ کہ من تہنا مہ بیرا۔ ہاں، صحیح، صحیح۔ گڑا ہمدا چہ ما بندات کو، ہمے ٹیما واقعی ما بلوچی ءَ ما وتی رپورٹنگ مدام راہ داتا بوتا۔ من دیستہ۔ گڑا ہمدا چہ ما مثلاً شر بو، ما ہمدا چہ شر بوتیں نوں، ہمدا شروع کو، بس باق غزل یعنی ما وہ غزل شاعر چونی ہم۔ غزل۔ جی۔ کجا زمانگ ءَ تو بندات ءَ کجا زمانگ ءَ چاپ بوتے؟ کجا کتاب ءَ ماہتاک ءَ چاپ بوتے؟ ما لبزانک ءَ چاپ بوتگ کہ واجہ ابراہیم عابد ءَ یک گنے زندمان۔ زندمان ءَ۔ منی بنداتی شاعری اصل ءَ چاپ ءِ نام ءَ گر ما ہمدا من چاپ بوتا۔ زندمان۔ زندمان ءَ جی ہاں۔ اے ہمے 95، 96، ہاں، ہمے 91، 92 زمانگ ءَ۔ جی ہاں، 90، ہمے زمانگ، 91، 92 زمانگ ءَ۔ ہمے ٹائم۔ اچھا، واجہ عابد ءِ زی ایشانی کہ ملا فاضل اکیڈمی بوتا، بلوچستان اکیڈمی بوتا، واجہ شما اے دیوان ءَ شتگ یا اتکگ ءَ؟ ما وا شتگوں۔ ملا فاضل اکیڈمی ءَ شما؟ جی ہاں، ما شتگوں، شعر ونتگ، اودا ما شتگ بوتگوں۔ صحیح۔ شعر ہمودا ونتگ۔ منی سنگت ہم تو پیر، آ شر شاعری آ، آ پکا آ ٹیم۔ ما او سکگا تو حقیقت ءَ من سکگا تو ٹیم ما ہچ نہ زانتا بوتا۔ مطلب آ زمانگ ءَ کہ شمارا اگاں شما کسے ءَ سکارینتا یا شما چو ادب ءِ توکا اتکگے، شما چے سرپد بوتگے کہ ادب ءِ توکا کجام چیز ضروری ایں؟ ایوکا شعر ءِ نبشتہ کنگی ایں یا وانگ یا اے وڑیں چیز، چی مارتا شما؟ ما باز چیز مارتا سر، ہمیشی چہ مارا، ایشی مارا پکا کو، ما مثلاً رجانکیں، او ردانکیں، او مثلاً شاعری چیز، ادب چیز ہمیش نا، شاعری چیز، ایشانی واسطہ ما مثلاً ما مہلوک ءَ را دل چی کو دیم، دل بڈی دیاں کو، گوشاں کو، بھئی، ہر یک کہ رجانک زان، آ رجانک بکن کہ رجانک مارا چہ ڈنا کہ یک مثلاً ادبی چیز میں کرے چیزے کہتے، مئے ادب گیشتے، مئے زبان گیشتے، مثلاً دیما روان کنتے۔ صحیح، صحیح، صحیح۔ ہاں، ہاں۔ گڑا اے وڑیا لہتے ردانک لکھ، لہتے افسانہ لکھ، آزمانک ما گوشیں، آزمانک۔ او لہتے نظم، ہمے ٹیما نظم نوکی شروع بلوچی ہم۔ ہاں۔ منی خیال ءَ عطا شاد ءَ چہ پد، ایشانی وانگ ءَ چہ پد۔ آؤ، آؤ، نور، آؤ، جی ہاں، جی ہاں۔ آ زیادہ غزل بوتا، بلے میں، جی ہاں، میں اصل سوسائٹی سنگت توکا گیشتر ما غزل۔ ترجیح میں غزل بوتا، جی ہاں۔ ترا گشندہ گوشتا ایک بار؟ جی ہاں، من گشندہ گوشتا، بلے خیر محمد بہمنی نام نزانے۔ ہاں، خیر جان بہمنی۔ خیر جان بہمنی۔ ہاں۔ خیر جان بہمنی ءَ منی یک غزلے گوشتگ ءَ، یکے پیرل ءِ گوشتگ ءَ، پیرل ملک باگی ءِ، یک صمد ساگر ءِ۔ ہاں، ہاں۔ اے تربت ریڈیو ءِ ریکارڈنگ باں تقریباً۔ بوتگ ءَ بگندے۔ ہاں۔ او ہمے من بے ہیال تو ہمے دور ءَ منظور بسمل بھی مئے گون ءَ دپ کپتگ ءَ۔ منظور بسمل شر ءَ، آئی ءِ شاعری شر ءَ، اے ٹیم ءَ بھی مئے گون ءَ دست کپتگ بوتگ۔ پدا منی، مئے ڈگر کنک ءَ منی لوگ ءِ جاگہ، مئے مدام دیوان بوتگ ءَ۔ منظور بسمل بوتگ، میر عمر میر اتکگ بوتگ۔ شاعر باز اتکگ، نذیر ناصر اتکگ بوتگ۔ صحیح، صحیح۔ بلے ما گندیں کہ مطلب 95، 96 اے زمانگ ءَ تو چاپ بے ما ترا گندیں۔ بلے یک مزنیں مدتے، دراجیں مدتے ءَ پدا گوشے شما ظاہر نہ بے۔ تو انوں انچو شاعر نام گپت گوں تئی ہمراہی ءَ۔ آیا اے دلپروشی ات کہ انچو مردم ءَ مطلب پیرل و برے برے ظاہر ات ءَ نبشتہ کنگ ءَ؟ اے مردم مطلب اے گار ءَ تو سما ءِ نام گپت، دگہ لہتے شاعرانی نام گپت، تئی جند مطلب کتاباں شعر آ وڑا ظاہر بوگ ءَ نہ، شمارا کتاباں ریجیکٹ کو، چاپ نہ کت شمارا، یا وتی دلپروشی ءَ یا کہ تو وتی پروفیشنل لائف ءِ توکا شتے کہ استیں پدا آ وڑا شما وہد دات کت نہ کت ادب ءَ؟ دوئیں گپاں۔ دوئیں گپ، یکے ایش کہ کتاباں واقعی تو شر کو مارا ہچ ترجیح نہ داتگ بوتا۔ بلوچی مہتاک ءَ مثلاً لبزانک بوت، لبزانک ءِ توکا کم کم مئے چاپ بوتگ۔ لبزانک ءَ گندے دومی کتاب، یک شریں کتابانی توکا یک مہتاک انگے، یک لبزانک ءَ، مہتاک بلوچی کوئٹہ، مہتاک لبزانک۔ آؤ۔ ہمے کہ ابا چہ چاپ بوتگ گندے۔ من یلا من گوشت کہ شونکا یار محمد یار نامی انچین یار۔ نہ، یار محمد یار ءِ منزل و دگہ بوتگا، منزل بوتا، عابد آسکانی زی بہارگاہ و دگہ کتاب بوتگا، بلے ایشی غلام فاروق اور شکیل احمد بلوچ بوتگا ایڈیٹر۔ جی ہاں، مئے گیشتر شاعری مئے ہمے کہ ما بوتگیں یا جاگہ بوتگیں، ما وت ما وت مشاعرہ جوڑ کتگ، مئے زیادہ ہمدا بوتگیں، ما ہمدا چہ کتاب ہم بلے شما کتاب ہم زیادہ مئے نہ بوتگ، مئے تئی گڑا دگہ داج دے تو کہ 91 ءَ لگتے، جاب ءَ لگتے، ٹیچر جوڑ بوتے۔ تئی اے چونیں تجربہ یے؟ تو اولی تئی پوسٹنگ کجا ات؟ کڈان۔ کڈان۔ جی ہاں۔ کڈان ءَ گڑا تو کہ وتی میتگ ءَ اودا کڈان ءَ شتے، مطلب یک شاعر ءِ واسطہ اے جنگل، اے کپوت، شاتل وغیرہ، اودا چو تخلیقی عمل ءِ توکا کمے پرک اتک نبشتہ کنی؟ سک باز۔ آ انچیں جاگہے کہ اودا تئی مثلاً سنچ ءَ پہ شاعری ءِ نیمگا گیشتر دیما بارتیں۔ نوں کڈان ءِ وڑیں مثلاً علاقہ بہ بیتیں کہ اودا مردم ذہن گیشتر پچ بیتیں۔ ما وتی گپ ءَ جناں کہ ما وتی، منی ذہن گیشتر پچ بوتگ۔ من یاسین آزاد بوتگیں، یاسین آجو ءَ گوشاں۔ ہاں۔ آ ٹائم آزاد ءَ۔ ہمے دور ءَ مئے کرا بسمل بھی اتکا بوتگ ہمودا کڈان ءَ۔ واجہ گل محمد وفا اتکا بوتگ ہمودا۔ صحیح۔ گڑا ما ڈن ءَ در اتکگیں، شاعری کتا، شعر کتا، نشتگیں دیوان کتا۔ ڈن ءَ در اتکگیں، وتی ہما کوارٹراں کہ ما نشتگ بوتگ، کوارٹر چہ ڈن ءَ ما باز دیوان کتگ بوتگ۔ صحیح۔ کڈان ءَ۔ مطلب آ زمانگ ءِ ادبی شما چاگرد کہ دیستگ وتی دمگ ءِ، مرچیگیں ادبی چاگرد ءِ توکا، لبزانکی چاگرد ءِ توکا چی وڑیں فرقے گندگ؟ باز فرق ایں۔ کجام کجام فرق؟ ہنو ادب ءَ سک باز ترقی کتگ بلوچ ءَ، ما انچو مطمئن بلوچ ءَ، ما یک ٹیم بوتگ، مرچو ما وتی دل ءَ گوشتگ، مرچو ما بلوچ و ہچ نہ ایں۔ ہاں۔ انچو ہچ نہ ایں۔ صحیح۔ ما وتی ادب ونتگ، ما اردو زیادہ ونتگ۔ مئے اٹیچمنٹ گوں اردو ءَ بوتگ گیشتر۔ صحیح۔ و انگلش ما نہ ونتگ، دگہ روسی و مثلاً اے دگہ زبان و ادب ءَ مئے اردو چی ونتگ؟ تئی جند ءَ گیشتر چونیں کتاب ونتگ اردو؟ ما زیادہ شاعری ونتگ۔ شاعری؟ جی ہاں، منی بندہ شاعری ءَ اصلا ما کہ شروع کو، ساحر لدھیانوی ءَ چہ۔ بندات ءَ ما اردو شاعری لکھتگا۔ ما وفا، ہاں۔ آئی ٹیم کہ ما گوشتگ، وفا منی استاد، ما پیش داشت، من سادہ اردو پیش داشت۔ گڑا ما آئی ءَ چے کو، من گوشی کہ اردو ءَ پائدہ نہیں، تو زنڈے زنڈے گپ ءَ چہ کجا کارے شعر توکا لکھے۔ تو چوشکا بلوچی نیمگا بیا۔ صحیح۔ گڑا ما واقعی ہمودا چہ اردو من دل، من یلہ دات اردو شاعری، بلے ما ونتا گیشتر اردو ونتا، جی ہاں۔ اردو ونتا۔ اردو ادب ما گیشتر ونتا۔ وفا تو متاثر بوتگ۔ سک باز۔ سک باز متاثر۔ ہاں۔ تو نوں ما انجم کائیں تئی شاعری نیمگا کہ مئے چاروک گوشداروک بزانن کہ تئی شاعری رنگ چونیں شاعری، ہما کہ ونتا و ونتا کتاباں ونتگے، بلے ہما کہ نہ ونتا ہمے چاروک گوشداروک ہم بزانن کہ تئی شاعری رنگ چون۔ چی اشکنائیں مارا؟ گوشدار۔ یعنی من نوکی شاعری، من شاعری دو سے قسم کنگا ہوں چونی۔ تو پدا ہاں تو وام مارے تو منا چی گیشتر شترے مثلا تو گیشتر تئی تجربہ ایں۔ تو گوشدار چہ توکا انگا منا بیست منی سر سوج بھی بکن گو من تئی باز باز منتوار تو اتکے منی کرا۔ سک باز منتوار من تئی۔ مئے شرپمندیں چاروک گوشداروک ءَ من چو انجم گوشگ ءَ، مئے مقصد ہمیش انت کہ ہما مردم کہ وہد ءِ مجاں اندیم انت، ہما مردم کہ وتا وت ظاہر کنگ نہ لوٹاں یا کہ وہد ہاناں اندیم کنت۔ مئے مزنیں مول مراد ہمیش انت کہ آ لبزانک ءِ واستہ، بلوچی شاعری ءِ واستہ کسے اگاں یک لبزے نبشتہ کن، یک دانکے نبشتہ کن، ما آئی ءَ شمئے دیما بیاریں و آئی ءِ ہیال و گفتار ءَ شمئے دیما شنگ و تالان بکنیں۔ جی انجم۔ سروں قربان پہ اللہ جل و شانہ۔ سروں قربان۔ سروں قربان۔ سروں قربان اللہ جل و شانہ۔ بلوچی غیرت و نام و نشانہ۔ واہ۔ بلوچی غیرت و نام و نشانہ۔ مچنت پولنگ و ٹپے ما جہانا۔ مچنت پولنگ و ٹپے ما جہانا۔ بچار پہریز وتی شہدیں زبانا۔ واہ۔ اگاں بے روبرو گوں دربیانا۔ تئی وڑیں تو ئے، دربیان تو ئے منی۔ اگاں بے روبرو گوں دربیانا۔ سلامی پیش کاں مہروانا۔ واہ۔ بکن بنگیج گپا جی و جانا۔ بکن بنگیج گپا جی و جانا۔ بگو وش اتک باتے وش لسانا۔ واہ۔ بگو وش اتک باتے وش لسانا۔ بریچ رازاں دلے یکیں دمانا۔ وپا چندی نہ کنت اے زمانہ۔ واہ، واہ، واہ۔ بریچ رازاں دلے یکیں دمانا، وپا چندی نہ کنت اے زمانہ۔ گوزان پہ درک و دورہ پہ دمانا۔ گوزنت پہ درک و دورہ پہ دمانا۔ نبشتہ بوتہ چاروچ آزمانا۔ واہ۔ نبشتہ بوتہ چاروچ آزمانا۔ دعا کنت کار نثار دردے دوانا۔ دعا کنت۔ دعا کنت کار نثار دردے دوانا، بکنتیں چست چدا چہ آب و دانا۔ واہ، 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 واہ۔ اے اصل منی شاعری ءِ اے رنگ نہ، اے ما عادی رنگ چہ زرتا، من شاعری ءِ رنگ انگا دگہ وڑیں۔ بگوش ہما کہ تئی رنگ کہ تو گوشگ لوٹے، آئی۔ شعر منی کرا گپڑے ہست۔ ہاں، بوان، بوان۔ تو اتکن ما کم کچو دگہ وڑ بوتم، بلے اے وش۔ چیا دگہ وڑ بوتم؟ بس۔ مطلب، وشی بوگا ہے منا۔ منا سک باز وشی، سک باز۔ شاعری، ایک ادبی مردمے، لبزانی مردمے، چہ زمانگا گونے۔ منتوار، منتوار سر، منتوار باز باز۔ انچو ترو نازینتگ، انچو ترو نازینتگ، اے مسکیں وطن ما، انچو ترو نازینتگ، اے مسکیں وطن ما، یک عاشقے نازینی وتی مہر ہدایا۔ یک عاشقے نازینی وتی مہر ہدایا۔ واہ۔ اچھا۔ شر شاعر شعر دری جان۔ اچھا۔ دوست کہ دژمناں نباں زانگ۔ دوست کہ دژمناں نباں زانگ۔ مرچیگیں مردماں نباں زانگ۔ واہ، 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 واہ۔ دوست کہ دژمناں نباں زانگ۔ زانگ۔ مرچیگیں مردماں نباں زانگ۔ ہر کسا گندے درد واریں بلے۔ ہر کسا گندے درد واریں بلے۔ ہاں۔ کئی دلا درد ما نباں زانگ۔ کئی درد ما نباں زانگ۔ وہد بدلینتگاں نثار مردم۔ وہد بدلینتگاں نثار مردم۔ ہچ وڑیں دروشماں نباں زانگ۔ واہ، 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 واہ۔ ہچ وڑیں دروشماں نباں زانگ۔ نباں زانگ۔ جی ہاں۔ واہ، باز واہ۔ واہ۔ پدا ترا دگہ شعر گوشگ فرما ہے۔ تو مطلب کدی خیال کتگ کہ تئی شعری کتابے چاپ بہ بی یا تو چو جہد کتگ، کسے ترا گوشتگ کہ تئی شعری کتاب ما چاپ کنوں؟ جی ہاں۔ ما یا برے چونیا سک ما وتی کتاب یا برے چی کناں، کمپوز کناں انت۔ ما کمپوز کناں، پراد قاضی ءَ زانے۔ بالکل۔ اے وہی سک سنگتی ہو۔ گڑا ایشی من مست کو، اے وتی وہ دو سے کتاب، اے دو سے چار کتاب ہم چو چاپ کتا۔ من گوشتی کہ کتاب چاپ کنے، من مست کو۔ صحیح۔ ما اصل یک کنا، ما یک روسی شاعرے یا گپے یا زمانگے ما ونتگا، منی دلا انگا ما بیار نہ کنا، آ روسی شعر کہ تو لکھ کے 20 سال بعد پتہ بچارے۔ گڑا ما چونی چاپ کنے چیا نہ، ہمیشہ من باز چی، من گوشی ما سے چار کتاب چاپ کتا، تو چاپ کتی شعر شر، من چی دلبڈی دا، من گوشتی کنونس کو۔ گڑا ما ہمیشہ دا کتاب منی کمپوز کو۔ ما کہ کمپوز کو، ما یک دو بار پیش داشت۔ کہ آ شاعری بھی بوتا، نو شاعری نہ کنگا، بلے بوتا، بگندے کنگا ہیں۔ مرچا منی سنگتی بوتا، سکے شر ہیں۔ اگا ایشا تو ایڈٹ کنے بکا، پدا بلے اے منی بوتا، من ترا گوشگا، ایشی یار منا انچو اسحاق خاموش دل پروش کو، تو یقین کنے، من وتی کاپی، من سے کاپی وتی سوت۔ چہ سوت؟ چوشیں، من شو بے عقل کنگ، نوں ما آ گپ ساک، ساک من دل پروشی کو۔ اے مرد کہ ترا دل پروش کو، آ ٹیم تو پدا وتی گپ سرا ہچ نہ چارت کہ منا پرچا دل پروش کنگ ءَ؟ تو دگرانی شاعری ءَ وانگ ءَ، تو شاعری ءِ شر و حراب ءِ پرک ءَ وزان ئے اے زمانگ ءَ۔ ساک۔ گڑا پرچا تو مطلب ایموشنل بوتے، جذباتی بوتے؟ ہاں یار، کہ ما گپ چہ شاعری ءَ گوشاں نابگہ روزگار۔ چی گوشنتی؟ نابگہ روزگار۔ نابگہ روزگار بیکار مردمانی کار ہیں۔ اگہ ما سمجھے نا، اگہ ما سمجھے چیزی۔ صحیح۔ ہاں۔ من چیشے ساک دل پروش کو، منی ایشانی سرا ہمیچو سی یار، ایشے تنقید کو، بیکار تنقید۔ من زانتگا بگو چیا، آئی بھی شاعری ما ونتگا، آئی شاعری من دیتگا، آئی منی شاعری دیتگا، بارے چی۔ آئی وت شاعری الگ کو۔ آئی وت الگ کو تا۔ ترا دل پروش ساک کو۔ دل پروشی کو۔ ما وتی شعر سوت کن تر یقین کن۔ سے پدا پشومان بوتے نا؟ ساک پشومانو۔ ساک پشومان ما بغیر شعر منی آزمانک تا، منی دگہ لکھتگیں باز چیز تا سجہ شتا۔ اوہ، ساک، جذباتی بوتے۔ ساک چوشیں آرام۔ اے جن تو کو نابگہ روزگار، مردم گوشن کہ شاعری نابگہ روزگار ہے۔ ہاں۔ نثار انجم جند چی گوشی شاعری چی؟ تو وتا چو شاعری کو مطمئن کرنے؟ شاعری بھی ادب ما گوشی، شاعری ما شاعری نہ گوشی۔ شاعری ادب ہیں۔ ادب گوں تئی قوما، تئی زبانا، اے و سک ضروری چیزے۔ شاعری تہنا اے نہ، من چار گپ رد و بند کئی، کہ وتی لبزاں مثلاً لکھ کے وتی لبزاں پیش داری، شاعری چیز نہ، شاعری تئی ادب ایں جب تک کہ ادب ترقی نہ کن، گڑا قوم چو کجا ترقی کنت؟ قوم کجا دیما روت؟ بلے اے گپاں یک وہدے گوزی نوں تو سمجھے کہ مردم یک برے چا وتا بہ سمجھی۔ صحیح۔ یک وہدے مردم گوازینی وتی سمجھگا۔ صحیح۔ یا دگہ وہدے گوازینی شاعری کو ادب کو اے چیزیں سمجھگا۔ یعنی کہ ما ٹائم نوجوانی و جذباتی چیز، صحیح۔ جذباتی۔ خیلی حالا گڑا ما مطلب تو گوش کہ ادب یا قوم ترقی وغیرہ گپا کنگ ہے۔ مئے ادب تو 990 ءِ زمانگ ءَ اتکگ ئے ادب ءِ توکا، روچے مرچی گون ئے۔ مئے ادب، مئے لبزانک، مئے بلوچی لبزانک، مطلب وتی قوم ءَ چیزے دئیگ ءَ؟ مئے ادب ءَ ہنچو ترقی کتا، ما ایشی سر پہر بندیں۔ مئے ادب مرچی مارا پی ایچ ڈی ڈاکٹر کن۔ مئے ادب مارا ایم فل کنائینی، ایم اے کنائینی، مستر مستر ترقی ہوا ہمیشہ دگہ ما چی بلوٹیں؟ مثال گپ ما انچو، اگاں ما مثلاً ہنگا دیمترا، ما بلوچ خیر مئے کرا دگہ ہما لج و میار بھی ہستیں۔ اگاں مرچی ما وتی ادب ءَ را فلم باز کن توکا چو کہ ہندوستان ایں، چو کہ ڈنی ملک ایں، اگاں آ جاگہ ما بیارتے سر بکتینگا، مئے ادب چہ ہچ زبان پشت کپتگیں زبانے، انگا دیمتریں زبانے۔ چوشیں شعر کہ مئیگا انو غالب بلائیں شاعرے، سکی بلائیں شاعرے، بلے ما گوشاں قاضی مٹ نہ بی انگا۔ ہاں، ہاں۔ اصل تئی زبان رچ ہے، تئی زبان باز کہ استیں، تئی لٹریچر جند کہ استیں، ہا مالدار سک باز۔ یعنی کہ لبز امبار باز ہیں، گال امبار سک باز۔ History maker Balochi. مئے چینل ءَ لائک، شیئر، سبسکرائب بکن۔